پاڻي ڀري رکيو ماڻهو پيئندا ثواب ٿيندو پاڻي ڀري رکڻو ثواب ٿيندو نه پي سگهندا پاڻي. السلام عليڪم. وعليڪم السلام ڀائي جان. سائين ڇا ٿا ڪيو؟ سائين نلڪو ڌوڻا ڏسو نه ٿا پاڻي ڀري رکيا ماڻهو پيئندا ثواب ٿيندو گرمي آ. سائين منرل واٽر تان ڀريو اٿو يا نلڪي تان گيڙي گيڙي ڀريو اٿو؟ نه سائين مائيء مون کي موٽر تان ڀري ڏنو آ مان اچي هتي رکيو آ برف وڌي آ ماڻهو پيئندا ثواب ٿيندو سائين. اهو ڪيئن ثواب ٿيندو ثواب تان ٿورو گهٽ ٿيندو. گهٽ ڇو ٿيندو؟ منرل واٽر هتي هاڻي ڇا چوان فيڪٽري ته منهنجي ابي جي نه آهي نه منرل واٽر ڪارو اچي صحيح آ ثواب ملندو نيت صاف هجي ماڻهو کي ثواب ملندو آ. ٻاهر ڇو رکيو اٿو ڪو اندر دڪان وٺو ڪو ڪرائي تي ان ۾ رکو ڪي ڪرسي تي رکو هي فضيلي تي سرون تي سائين هي رستو آ نه رستي تي ماڻهو ايندا مسافر ايندا ڪو اوڙي پاري وارو ايندو پيئندو ثواب ٿيندو نه سائين. بس ثواب پر ائين نه ٿيندو نه ڀاء ته عزت سان ته رکو ماڻهو ٺهي ٺڪي ته پيئي سائين هتي ڇا ماڻهو ته بجا ٿا ڏين ڇا عزت نه هي ڪهڙي ڇا آهي هتي منهنجو چوندو سائين هي گلاس چٻائي رکي ڪوئي شيشي وارو ماڻهو گلاس رکي ڇا شيشي وارو صحيح آهي تان هلو بس تان کي نه آهي ڪم سائين ڇو پر اسان پاڻي پيئنداسين پيئو پاڻي ٽوڪ نه ڪيو ٻئي جو روح خراب نه ڪيو نه نه آهي پاڻي سائين ڇو ائين ڪهڙي ڳالهه آهي هي به جگاڙ تي آ سڄو. جگاڙ سائين هاڻي جگاڙ ماڻهو پاڻ ڪم صاحب وارا نه ڪري ته ماڻهو ٻئي کي به نه جهلي ٻئي جو به روح خراب سڄيون نه ڪري. پٿريون اٿئي ٻهاري ٿو آئي صفائي ٿا ڪيو يا صحيح آ بس صحيح آ ٺيڪ آ مسافر بينچ رکو ماڻهو پيئي ٿو ته بينچ تي ويهي ته پيئي نه. اڃا شربت ڀري رکو ها ته اهو اڃا ڀلو. اي الله منهنجي مرضي آ نه جيڪو مان رکان شربت رکان ڳڙ رکان ليمو پاڻي رکان منهنجي مرضي آ نه سائين تان ليمو ڪهڙو پاڻي شوق آ رکو ته ها ته تان اڃا پنهنجو اڃا ڀري اتي ڀلو. رکو ليمو وجهو شربت وجهو منرل واٽر وجهو جيڪو تان وجهو تان جي مرضي سائين ڇو دماغ کائيندا پاڙي وارن جو تان اصل گاڏي مونکي رت ڪندا هڪ ڇو صلاح ڀلا ڏيانو؟ صلاح مونکي نه کپي مهرباني بس تان وڃو جان ڇڏيو پيئڻو ته پاڻي پيئو نه ته ڀئي رستو کليو پيو اٿو تان هلو ائين جان ڪيو ڇڏيو بس. گلاس کڻي هن ۾ ٻڌي ڇڏيو زنجير سان ڇو ماڻهو سائين چوري ڇو ڪري ڇڏيندو. ٻڌائون صحيح آ اهو تانکي ائين. خبر ناهي ماڻهو مسجد جي تان به جوتيون چوري ڪري ٿا ڇڏين هي به تانجو چوري ٿي ويندو. نه ٿيندو سائين اهو انهن جو پنهنجو فعل آ نه نه ڪندا چوري سائين گرمي آ اسان کي تنگ نه ڪيو. ڀريو به اڌ اٿو هي ڇا آهي ڀريو به اڌ اٿو. سائين ڇا هاڻي توهان کي چئون ڀريو اڌ آ منهنجو گهر هي آ کٽو مان ڀري ايندم برف وجهندم منهنجو ڪهڙو گهر پري ٿڌو آ به نه سائين. پئي ٿڌو اڃا ٿڌڪار ٿي پئي آ. صحيح آ سائين اهڙو شوق اٿو ته پاڻ ٿڌو ڀري رکو اسان کي توهان صاف نه ڪرڻ ڏيندو پاڻ ته نه ڪندو ٻئي کي به جيڪو آ نه سهندو طعنا ڏئي ان کان اها نيڪي وڃائيندو پاڻ کان به نه ٿيندو پاڙي رکو وارا نه ڀلا ماڻهو نه پيئندا. نه سائين بس توهان ڀري رکو اسان ناهي ڪم ڪرڻو اسان نه ڀرينداسين اسان کي کپي ئي نٿو توهان ڀريو نه توهان گنج اسان کي نٿي کپي نيڪي ڀري ايندوسين نه بس. توهان به ماڻهو هو. ماڻهو نه توهان توهان ماڻهو هو توهان ماڻهو هاڻي اسان کي ٿا چئو اچي. هي نيڪي پنهنجي وڃايو ٿا ايڏي صحيح. نيڪي توهان جهڙا نه سو ماڻهو سڙن ٿا ساڙ سڙيا اسان جي پاڙي ۾ به چڱا ماڻهو نه آهن.